Bonjour à tous et bienvenue. Aujourd'hui, je vais vous parler d'XML, l'acronyme de Extensible Markup Language. Et ça signifie en français langage de balisage extensible. En fait, c'est en quelque sorte un langage HTML amélioré permettant de définir de nouvelles balises. En grosso modo شنو هو ال XML هو تقريبا بحال HTML جوست كو في HTML حنايا كيكونوا عندنا دي باليز prédéfinies les fixes qu'on peut pas changer. Par contre l'XML c'est à nous de définir nos propres balises. يعني حنايا اللي كنتحكموا في لي باليز اللي نقدروا نبدلو نديرو اللي بغينا حنايا. على داكشي فهو كيتعتبر extensible c'est-à-dire عندي la possibilité نشونجي ندير اللي بغيت انا. Maintenant à votre avis شنو هو à quoi sert XML? Tout simplement à faciliter le traitement automatique des données, faciliter les échanges des données sur le web entre les différentes plateformes. يعني كما كانت quelle que soit la plateforme نقدروا نيشانجيو كتسهل علينا نيشانجيو لي دوني و لوبجيكتيف ديالو كي ماجور ان فيت سي كو هاد XML كيوسع من لا فونكسيوناليتي ديال HTML و غنشوفو بلي عنده بليزيور افونتاج منها لا فيزيبيليتي c'est-à-dire دونك بويسك هاد الكود كيكون فاسيل يعني كيكون باين نقدروا نعرفوا ان اي فيشي XML نقدروا نفهموه غير حيتاش باسكو داك لو كود كيما كيكون ستركتوري بيان ستركتوري و كيكون ليزيبل يعني نقدروا اي واحد كيما كان يقدر يانتربريتيه. ثاني حاجه هي لا ديسپونيبيليتي c'est-à-dire كنقدروا نخدموا ب n'importe quel éditeur يعني كيكونوا ديسپونيبل بحال باغ اكزومبل نوتباد بلوك نوت وكاينين دي زيديتور اللي هما كيكونوا خاصين بالاكس ام ال بحال لوكسيجين. ثالث حاجه هي الانتروبيرابيليتي c'est-à-dire كيما كان لو سيستيم ديكسبلواتاسيون ولا دي تكنولوجي اللي انا خدامه بيهم جو تروف با دو بروبليم باش نقرا لو فيشي ديالي ديال ولا لونغاج XML. وعندنا ليكستنسيبيليتي c'est-à-dire يعني حنا نقدروا ناجوتيو دو نوفيل باليز اللي نقدروا يعني على حساب لو بوزوان ديالنا وعلى حساب لو سوي اللي بغينا كنقدروا نزيدو. Et enfin l'intégrabilité c'est-à-dire que un document XML est utilisable pour toute application اللي كيكون عندها اللي كتبيرميتي en fait كيكون عندها un logiciel qui permet d'analyser le code XML.